يا جماعة ትላንት በለቀኩት ቪዲዮ ምስትን አሳይኝ አንዳንዱ ደግሞ ይገደል ይሄንን ብሎ ዛሬ አፍጥጡ እሷን አምጥቼ እዚህ ጋር አብረን ታያላችሁ ማለት ነው። ስለዛ ጠብቁኝ ይጀልምጣ ጠብቁኝ ሰብ السلام عليكم ورحمة الله وبركاته. برجع يوم تشالله يا جماعة. إيش يعني اسمها ما بزي ذاكرة تبالالش ما بزي ذاكرة. ثلاثة إيش جونات بقام أين أفارنات من نقطة شو من دبق متارك استراسين استوى باش زر يا سمعتي تمام كده إيش جونات شو هذا ايش جونات ها سمع نا انت ملاطه نا زيفا عبوتي زور يا ارى زور ارى دجي زوري ارى